اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. برادران طریقت، بندہ ناچیز، خادم آستانہ عالیہ چورہ شریف، درجہ بے درجہ تمام بزرگوں، عزیزہ عزیزوں، جہاں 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 تک میری آواز جاتی ہے، سب کی خدمت میں سلام عرض کرتا ہوں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستان محترم، لاج رکھتا ہے گناہگاروں کی لجپال، لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال، دیر ہو بھی جائے دیتا ہے مصیبت ٹال، آتے ہیں غیب سے یہ مضامین خیال میں، آ پنجرے خانہ نوائس روش سے، آ درے طیبہ پر نظر رکھتے ہیں پوری دنیا کی. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، خبر رکھتے ہیں خبر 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 خبر. آ اور جڑی آئی میں تانوں خبر دین لگا، ماشاء اللہ ماشاء اللہ. اے جڑی خبر میں دین لگا، اے ادھر میری گل سنی کی نہیں ہوں. اے پاکستان نے سارے جتنے بھی خفیہ ادارے ہیں سارے نو اے ادھر کا کرنا، اگاہ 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 مطلع کرنا، ادھر میری گل سنی کی نہیں ہوں. ایتھے پارے کو اندر شاہ سچیار کندر کلندر پاک دا روزہ ہے، شاہ سچیار کلندر پاک دا روزہ ہے. آ ماشاء اللہ، آ سواوے شریف نال، آ آزاد کشمیر سواوے شریف نال تلوکے گدی نشین جڑے ہے گئے، ادھر میری گل سنی کی نہیں. دیدار حسین شاہ صاحب بہت ہی پیارے اور بیبے بندے، ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ. ہر ابی اور امی اور رستے اتے اسی باغ چو سیب بھیجتے سن، آ سیب ہی بھیجتے سن، مالٹے بھی بھیجتے سن، ماشاء اللہ. اپنا جڑا باغ لے اس باغ دے باغ دے باغ دے اللہ تعالیٰ قبول منظور فرماوے. اور اتھے جڑی زیارت بنی دی، ماشاء اللہ ماشاء اللہ، وہ بڑی وڈی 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 زیارت ہے. یہ تلے کر کے جتھے حضرت صاحب دا اپنی چگی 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 کہہ سکتا اسو، آ جڑا اپنا گھر بنایا نہیں، ماشاء اللہ وہ کشتی بچے کشتی بچ، ہاں وہ کشتی بچے ماشاء اللہ کشتی اندر وہ رہتے ہیں، معاملات کرتے ہیں، ہیں اتھے ہی بہ کے لوگوں نے جڑا فیض ہے وہ باجا بجا کے باجا باجا باجا. ہاں ادھر میری گل سنی کی نہیں، ہاں اے جڑی ہے نا ادھر میری گل سنی کی نہیں. آئے ہائے آئے ہائے آئے ہائے آئے ہائے وہ سونے نو اے کسی کنگرو بجا کے کنگرو بن کے اے سونے نو اے منایا، کسی نو سر کٹا کے سونے نو منوایا. اے جڑے دیدار حسین شاہ ورن ادھر میری گل سنی کی نہیں، اے واجا بجا کے واجا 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 بجا کے ماشاء اللہ. آئے نی مائی میری ہے اے دکھڑا، اے بڑے معاملات کر دین. ایک دفعہ اتھے میں حاضر ہویا، کوالی لگی دی، ہاں مائی نہ ملیا، مائی مائی نہیں ملیا ہے. حضرت صاحب جنوں نہیں جاگے جنوں نہیں جاگے، سارے جڑے اے تبلے شملے باجے بوجے ہر چیز اے چھن چھنے چانگنا شاونا، اے کسی دا منہ ہودرا ہودر، دن ٹوٹ گئے، باون ٹوٹ گئی، باجے ٹوٹ گئے، تبلے ٹوٹ گئے ٹوٹ گئے، چانجنا ٹوٹ گئی، اے باون ٹوٹ گئی، تباہی چاڑ کے رکھ دیتی. حضرت صاحب سن ہے وہ پوچھا کہنا کہ کہ ظلم ہویا، کہنے جی یہ کہ مائی نہیں ملیا. حضرت صاحب آخیا ماشاء اللہ ماشاء اللہ، یہ تھانوں نہیں ملیا نا، سانو تو ملیا. انہوں نے بڑے پٹھے ہاں بڑے سخت اور پٹھے طریقے نال جواب دیتا سی. شاہ سچیار کلندر پاک دیدار سین شاہ اور اے ماشاء اللہ دربار دے جڑے گدی نشین ہیں، ماشاء اللہ ماشاء اللہ، بڑا وڈا دربار ہے، بڑا وڈا وڈا. ایتے جڑا انہوں نے کار ہے گا وہ کشتی اندر ہے، کشتی اندر. اے جڑی گل تو آڈے نال میں کرن لگا کرن لگا، جڑی گل تو انہوں دین لگا، اے وڈی تو انہوں گل دین لگا، ماشاء اللہ ماشاء اللہ. اے نکی گل نہیں دین لگا، اے وڈی گل دین لگا، جڑی گل تو انہوں آخنا پیا، اے وڈی گل ہے، وڈی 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 بہت وڈی گل ہے، اے نکی گل نہیں گی. نا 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 ہاں اے کشتی کارے اور ادھر میری گل سنی کی نہیں. اے جڑی سونامی آنا ہے، سونامی سونامی آنا ہے،
بھارت وچ ہی آنا ہے، پاکستان وچ بھی آنا ہے، بڑا شوں شوں کر کے آج در میری گل سنی کی نہیں ہو، زلزلہ بھی آسی، جذبے نال آسی، گڑ گڑا کے آسی، سونامی بھی آسی، بڑی تیزی نال آسی، ہر چیز پلٹ کے لے جاسی۔ ایک گل میں تمہیں اور بھی دس دینا، اے چینا بھی ادھر میری گل سنی کی نہیں ہو، چینا سن بھی بے شمار بے شمار کشتیاں بڑا کے رکھی، کشتیاں کشتیاں بڑا کے رکھی دیا، اے چینا سن چینا سن، جڑی گل میں آخنا پاکستان اے کشتیاں دے معاملات نہیں اگین آلہ کام نو، اے ادھر میری گل سنو، توجہ دلواندا پیا، توجہ توجہ دلواندا پیا، ہاں جڑی گل آخنا پیا اے وڈی گل آخنا پیا، وڈی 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 گل آخنا پیا، فوری طور فوری فوری طور اے کشتیاں دا آرڈر دے آرڈر دیو، اور کشتیاں جڑی ہیں ہر جگہ تے تقسیم کر کے کھڑیاں کر دیتی جاون، جڑی گل آخنا پیا اے وڈی گل کہندا پیا، ہاں زلزلے کے بعد پاکستان اور بھارت کو بڑی بہت بڑی سونامی کا خطرہ ماہرین نے خبردار کر دیا، پاکستان اور بھارت کی 15 کروڑ سے زیادہ جانے داؤ پر لگ جائیں گی، جڑی گل میں آخرا پیا اے 15 کروڑ کولو بھی زیادہ جڑیاں جانا گیاں، اے ادھر میری گل سنی کی نہیں، اے سونامی دے اے ادھر میری گل سنی کی نہیں، اے اتھے غرق ہو جا سن، آ پیر پنجر نے سب کو خبردار کر دیا، سب کو تمام اداروں کو خبردار کر دیا، موجودہ حکومت کو خبردار کر دیا، اور میری گل سنی کی نہیں، پی ٹی آئی کو خبردار کر دیا، اے جڑی لبیک اللہم لبیک، اے میری گل سنی کی نہیں، اے لبیک اے اس نو بھی خبردار کر دیتا، ادھر میری گل سنی کی نہیں، کشتیاں فوری طور فوری طور فوری طور ایمرجنسی ایمرجنسی، اے جس طرح اسپتال اندر ایمرجنسی ہوندی ہے، ایمرجنسی چیزاں ہوندیاں، اسی طریقے نال ایمرجنسی دے طور تے اے ادھر میری گل سنی کی نہیں، اے جڑیاں کشتیاں گئیں کشتیاں کشتیاں، ایک گل میں تمہیں اور بھی دساں اور بھی دساں، اے جڑی چینا ہے گا اے جس نے سونامی آسی، ہاں سونامی آسی اس نے چینا برطانیہ پہنچا سی، برطانیہ برطانیہ جڑی گل تہاڈے نال میں کرنا پیا، برطانیہ پہنچا سی فوج لے کے، اے ادھر میری گل سنی کی نہیں، ہاں وہ انتظام ہی انتظام ہی بیری بیڑے ہر چیز، ایر میری گل سنی کی نہیں، چینا کول انتظام ہے، پاکستان کول کشتیاں نہیں بیری بیڑے ہیں، اور جڑی اگلی گل تہاڈے نال میں کرنا پیا، اے ساری جڑی بزت ہے جڑے معاملات ہے، اے جڑی ایر میری گل سنی کی نہیں، اے دبئی اے ادھر میری گل سنی کی نہیں، اے جڑی اے ساڈی گوادر پورٹ بنی پورٹ پورٹ پورٹ، اے ادھر میری گل سنی کی نہیں، اس دا افتتاح ہونا انہاں نوں ویر میری گل سنی کی نہیں، دن نوں تارے نظر آندے ادھر میری گل سنی کی نہیں، انہاں کولو برداشت نہیں ہونا، نا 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 نا، جڑی گل میں آخنا پیا اودے عوض وچ ادھر میری گل سنی کی نہیں، ہے ہے آ سونامی آ جانا سونامی، جڑی گل میں آخنا میں دعا بھی کرنا نال عرض بھی کرنا نال سارے نی اے ٹھوڑی نو ہاتھ بھی لادا، کشتیاں بڑوا لو، جڑی گل میں آخنا پیا اے وڈی تانوں گل دے دیتی، ماشاء اللہ ماتے میں پھول جاؤ پھول جاؤ پھول جاؤ۔